الحلوف راهو تحت، هرب. شفتوا واش كان يدير؟ هاليك الحفرة اللي حفرها الحلوف، هاليك كان هنا الحفرة هادية. والله وين هرب؟ شوف منا بالك راهو لهنايا. كاش هرب. مانيش حاب نتلاقى معاه. Oui. Oui. حجلة. شوفوا الطبيعة ما شاء الله. نحوس بلاصة تكون بلا ما كاش بلاصة بلا، يعني تزلق روحك. بلوط. هذا هو البلوط عليك. هذا المكان فيه بزاف الحلوف، بلاصة معمرة حلوف هذه. نطيبو فيها كسرة ان شاء الله مع البيض بطاطا. كسرة طاجين بطاطا كسرونة. تعرفوها العفسة تاع البطاطا في النار، تشوفوها في الجمر. شوف بطاطا هكذايا ديرها كوفريها بالجمر، غطيها واحد البنه فيها. كسرة اتاي بطاطا، عليكم بطاطا هذيك شفتوها كيش ولات، شوفوا كيش ولات البطاطا طابت، زيدوا لها شوية. واو. شوية زيت، زيت زيتون، حبة توم، مقطعة صغيرة. واحد الريحة هايلة. زيت زيتون والثوم. هذا البيض. هوب بسم الله باش ما تلصقش. بسم الله. واحد، زوج، ثلاثة. بعدها وشنو؟ الملح. بطاطا هذيك طابت هايلك، هايلك حبة بطاطا. شفتوها كيش ولات؟ حبة بطاطا مشوية. بعدا نوري لكم كنا نقسمها. بسم الله. هاي لك الكسرة اللي طيبتها. بسم الله. الحبة بطاطا اللي قلت لكم عليها هاي. شوفوا من الداخل كيف. واحد البنة ديالها الملح. بلا ملح انا. كاين الحلوف. صح ما يدناش الحلوف، ما دناش ليه، ما يدناش ليه. فوالا قضينا عليها. شربوا اتاي دوكا. مزيان جبت معايا فيستا، كنت راح نجي هكداك بلا فيستا. كان خلصت عليا بالسلك. نفيت بوشة. واش هادي ما زبط. C'est bon، ما نسحقكش دوكا، خلاص، كتر خيرك، طيبت لنا الفطور، يعطيك الصحة. في العشاء نعاود نولي لك ان شاء الله. ولا هذا كيف اليوم. La forêt amazonienne, l'un des milieux naturels les plus riches de la ليك واش مازال؟ يوه آه. لازم تطلع هكا زيكزاك باش ما تعياش، زيكزاك. هذا هو ال bivouac، لازم تمشي، sport. مع التساقط قلت يا راني رفد جبل، اوف. Oh, enfin. Oh. يا إله. جبال شريعة. Randonnée هايلة، bivouac، randonnée. l'hôtel هذاك شباب، هاوليك ماشي يبان ما السمس. بصح شريعة خاوتي والله غير هايلة ما شاء الله. واحد يحب يحوس، يشم هوا، يمشي، يدير sport، bivouac مليحة. شحال طويل هاد التليفيريك. السمش قاصحة لهنا، برد الفوقة ولا هنا سميشة قاصحة.